ڦورو ها ڦورو ڦورو بابا اسان وٽ ڪا شيء ڪانه اٿئي. شيرل تون هتي؟ ڇو مان هتي نٿو اچي سگهان ڇا؟ اڙي ماريو ويندي مفت ۾ ماريو ويندي. توهان کي ته خوش ٿيڻ گهرجي. شيرا تون هيئن ڪر هينئر جو هينئر وڃ رئيس کي وڃي ٻڌاء ته شيرل اسان جي گهر ۾ آ. شوق سان ٻڌائي اچ. مان اتي ئي ويٺو آهيان. ها ها تون ويهه هتي. مان هينئر جو هينئر ئي ٻڌائي ٿو اچان. نه پٽ نه، ڪجهه عقل ڪر. هي اسان جو دشمن ناهي. او امان هي سڄڻ به ناهي. مان ٻڌائي ٿو اچان. هنن مون کي ڪيترائي چڪر ڪٽيو آ. راول مون کان پڇا ڪئي ته جابر توهان ۽ رونڊي وارا مليل آهيو. هاڻي جڏهن مون کي توهان سان گڏ هتي ڏسندو نه ته مون سان گڏ توهان کي به ٽنگي کڻي هلندو. اڙي ڇورا، ريسري وڃڻ جي ڪا به ضرورت ناهي. هي ڇورو پنهنجو ته سر کڻائيندو ئي کڻائيندو، اسان جي به سر کي کڻائيندو. هاڻي جڏهن به مان پڪڙيس نه، توهان جو ئي نالو کڻندس ته راول کي مارڻ جي لاء جابر، مان ۽ رونڊو سڀ صلاحون آهن. هاڻي جيڪڏهن مان پاڻ مرندس نه ته توهان جا به سر کڻائيندس. هاڻي وڃو ٻڌايو رئيس کي. اڙي تيرا گول تيرا هي ته واقعي اسان جي ڳچي ۾ فٽ ٿي ويو. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.